میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیے، میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ توں تاں کم تے لڳا ویسیں تے اتھاں اے ذرا کیا کریساں میں کلھے۔ پچھلے پھیری میں آپ کہی چلیندی رہ ڳیاں وی، ہݨ میکوں آپ کوں لڳدے چلاوݨی پوسی۔ آہستہ آہستہ پچھوں دھربا کپیندی ودیاں تے بھا لیندی ودیاں تے تھوڑا تھوڑا پائے گند اتنا مچا پائے حد کولوں زیادہ۔ میں فیضو کوں آہدی کھڑی آں اتھوں کولوں لا اے جیڑھا نا ساری اے جاہ بݨاؤں چا، اتھاں تھوم رلا سٹوں۔ کہ پچھلے پھیری ماشاء اللہ سارا تھوم گھر دا تھیا ہئی، لیکن حالی ذری پیا ہے، کلو جتنا پائے تھیا۔ او میں لکائی پیاں، میں کہ ولا نواں اے تھوم جیڑھا رلیسوں۔ تے فیضو کوں آہدیاں کجھ میں نال صفائی کروا ڳن تے کجھ کریسوں، کجھ سبزی رلیسوں، لیکن وصل نسے رلیندے کیونکہ بجلی تھی ڳئی مہانگی تے موٹر چلدی ہے زیادہ، ولا او یونٹ دا ودھ فائدہ کائنی۔ یونٹ ساڑوں ایں کولوں چنڳا اساں وصل چا گھنوں۔ تے وصل ایں پھر کائنا رلیسوں، سبزی رلیسوں۔ تے ݙیہدے پئے پچھوں اے ساری اتھوں کولوں میں کہ اے تک جا صاف کر چا تے اتھائیں اساں ذرا تھوم رلا سٹوں اپݨے گھر واسطے۔ تے فیضو ٻیٹھا کریندے ہݨ۔ تے کپڑے میں مشین دے کٹھے کیتی کھڑی آمی۔ تے میں کہ ٻال آ ونڄن، چلو انہیں دے کپڑے اوہے لہا کے تے ولا کٹھے انہیں کوں ہکی نکی دھو سٹیساں، ولا ݙو ݙیہاڑاں دے تھی پوسن کپڑے۔ ݙو ݙو وردیاں انہیں تاں ہک پا کے ڳئن، ہک میلی پئی ہے، تے ولا جیویں آسن ولا مشین لا کے کپڑے دھو سٹیساں ٻالاں دے۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ تے ماشاء اللہ اڄ کتویں ݙیہاڑ ہے، فیضو ٻہوں گھر اچ وی میں ٹکر پیتے نس، دوائیاں وی چلدیاں پئن فیضو دا، تے فیضو کوں میں آہدی ٻیٹھی ہاں تے توں کوئی کم کر۔ تے ساݙے گھر دے نال ویلݨا لڳدا پئے تے اتھائیں فیضو کوں اساں کھڑائے سے کم تے، تے اتھاں زیادہ کم کائنی، صرف پترا لاوݨے، جیڑھے بھا دے تلے پترا لیسی ٻیٹھا ٻہہ کے کم کریسی۔ کتنی ݙیہاڑ ہے؟ ڳڑ جتنا تھیوے اتنی ولا ایندی مزدوری تھیسی۔ تے فیضو کوں میں کہ اگر توں کم نہ کریسیں تاں کیویں گزارا چلسی گھر دا؟ تے تہاکوں پتہ ہے کہ مہنگائی اتنا ہے پیا، ٻہوں زیادہ ہے۔ تے میں فیضو کوں کم تے اساں کھڑائے سے تے فیضو سویرے ماشاءاللہ کم تے ویسی تے پترا لاوݨے سی، اتھاں زیادہ کم کائنی۔ لیکن انہاں کوں اساں پارتاں وی ݙتیاں، ایندا خیال کرائے، ایکوں لازے لازے پاݨی وی پلائے۔ تے ایکوں زیادہ کم نہ ݙسائے۔ تے ماشاءاللہ سویرے ونڄݨے فیضو کم تے، تے ساکوں وی ساݙے واسطے دعا کیتی کرو۔ اساں اڄ جتنی کیا ناں سی مستی کرݨی وی کر ڳئن، اڄ کھلا ٹائم ہی وی پیا۔ ولا اتھاں تک ولیسن کم تے ساری ݙیہاڑ۔ تے اڄ آکھیس چا گوشت گھن آ نا تے گوشت پکا کے کھوا، توں وی کھا تے ٻالیں کوں کھوا، میکوں وی کھوا۔ تے ہݨ تاں ایکوں ٹائم تقریباً اے سویر نال اذانے ویلے ویسی، اذانے کولوں بعد اے رات دا جیڑھے ویلے ولسی، تقریباً 8:30 یا 9 وڄے ولسی، اتھوں چھٹی تھیسی۔ تے میں ایکوں آکھیے، میں کہ ویڈیو کیویں بݨیسوں، سٹارٹنگ کیویں کریسوں ویڈیو دی؟ تے تساں ساݙا ہمیشہ جیویں ساتھ ݙیندے آندے وے تے ایویں ساتھ ݙیندے آوائے۔ تے میں یوٹیوب دی ویڈیو تاں بݨاوݨی ہے، لازمی بݨاوݨی ہے، تے لیکن اے کم تے ہوسی۔ اگر اے کم نہ کریسی تے ساݙا گھر دا گزارا کیویں چلسی؟ ساݙے ݙوہائیں کم نہیں تھیندے، اݙو یوٹیوب دا کم ہی نہیں تھیندا تے اݙو پیٹ کوئی بھرݨے سے، کیا کروں؟ تے ویڈیو میں بݨاوݨی ہے، میں کلیاں ہی بݨیساں تے ولا تساں ساتھ ݙتی آوائے میݙا۔ ݙیسن ساتھ، کیوں نہ ݙے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے، ہماری یہی دعا ہے اور یہی دعا ہمیشہ نکلتی رہے گی۔ تو بہن بھرا، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہی ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رکھے، آباد رہو، وسدے رہو، ہسدے رہو۔ آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ ابھی ٹائم ہو رہا ہے، 1:30 بج رہا ہے، 1:30 وڄدا پئے تے میں کھانا پکیندی پئی آں آلو گوشت۔ تے کئی شورواں تھی ویسی، آلو سٹینے آں چا، گوشت وی تھی ویسی۔ گوشت حالانکہ 100 دا اساں 150 دا گھنوں، ساکوں سستا پوندے۔ اوں اگر سبزی پکینے آں تاں سبزی تقریباً ساکوں مہنگی ونڄ پوندی، تقریباً 200 تے ونڄ پوندی، اوہو ہی ولا پوری نی تھیندی۔ تے ٻالیں رات کیتے نقصان۔ میݙی بھاڄی نہ سڑ ونڄے، کھڑی ہک منٹ، بھاڄی نہ سڑ ونڄے میݙی۔ میں بھاڄی وی پکیندی پئی آں۔ ہائے، ہک ہتھ نال بندہ کیا کرے؟ تساں ݙسو میں۔ ہک ہتھ نال میں ہݨ کم، ایݙے ݙوجھے ہتھ نال کم کریندی۔ ہاں، تے توں پھیر نا۔ ایݙے ہݨ صحیح ہے، ایݙے پتہ تاں لڳے جو ویڈیو بݨیندی کھڑی ہے۔ ہݨ ہک بندہ، میں ہک ہتھ نال ہینڈل پکڑیندی آں، فون پکڑیندی آں، تے ٻئے ہتھ نال میݙا ہتھ تھی ویندے پٹھا، تے میں پٹھے ہتھ نال کم نہیں کر سڳدی۔ تے فیضو ذری امداد آندی ہے، مدد کرݨا کرے۔ تے پاݨی سٹ چا، ذری ڳالھ آویں بھونی تھی ونڄے، ولا پاݨی چا لیسوں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ تے ٻالیں جیڑھا ہے نا، نقصان اڄ کر سٹے۔ ٻالیں نال میں کیا کراں؟ ٻال ہن تھوڑا شرارتی ساݙے، ٻہوں زیادہ شرارتی ہن، تھوڑے نہیں شرارتی۔ ٹی وی اتوں سٹی نے، ٹی وی بھنی ڳئی ہے۔ تے فیضو ہݨ شودا ڳئے ٹی وی واسطے، ٹی وی کوں سٹ آئے۔ کیونکہ ولا ٻال سکولوں جیڑھے ویلے ولدن، تھوڑا گھٹ کر ݙے گیس۔ تھوڑا گیس گھٹ کر ݙے۔ تے ٻال جیڑھے سکولوں ولدن تے ٹیوشن وچوں ولدن تے ولا ٻال آہدن اساں کارٹون ݙیہدے ہیں۔ کارٹون ولا ݙو ترے ݙیہاڑاں تھی ڳئن، ٹی وی بند رہ ڳئی ہے تے ٻال شرارتاں ولا زیادیاں کریندن اگر ٹی وی تے نہ ٻاہون۔ او وݙا میݙا امان اللہ ہے جیڑھا او ماشاءاللہ او شرارت نہیں کریندا، اگر ٹی وی صحیح ہووے تاں ٹی وی تے ٻیٹھا رہندے، کارٹون چپ کر کے ݙیہدے ٻیٹھا۔ تے چھوٹے جیڑھے ولا او ترئیے جیڑھے جݙݨ دی ٹی وی خراب تھئی ہے، ترئیے رل ویندن، شرارتاں کریندن گھر دیاں۔ تے میں فیضو کوں ہݨے آکھیے، میں کہ ونڄ کے ٹی وی بݨوا ݙے انہیں کوں۔ تے چلو ٻیا کجھ نہ، آرام نال ݙیکھسن تاں ٻیٹھے، تنگ تاں نہ کریسن۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ تے ماشاءاللہ ٻال ہی آوݨ والے ہن تے میں کپڑے وی کٹھے کیتی کھڑی ہاں مشین واسطے، مشین لاوݨی ہے، کپڑے دھوݨے ہن، ٻالیں دیاں وردیاں شردیاں۔ تے ٻالیں دے ماشاءاللہ پیپر تھیندے پئے ہن، اڄ میرے خیال تے ختم تھی ویسن فائنل دا سارا کم۔ تے فیضو جیڑھا نا ویندا پیا ہݨ، بھا ٻالی ویندے چولہے کولوں تے اتھاں ونڄ کے لیسی دربے کوں۔ کجھ دربا ساوا پئے تے اوکوں بھا نہیں لڳدی، لیکن ساول کوں بھا لاوݨی نہیں چاہیدی۔ میں کہ سک آوے، کپ کے سٹیسوں آندے، جیڑھا سک آسی ولا بھا لا ݙیسوں۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔